السلام عليڪم ۽ ان سان گڏو گڏ يا علي مدد. بابل سائين موالي ملڪ ۾ پهچي چڪا آهن. سڀ کان پهريون اسان موالي ان ڪري ٿوري موال واري پاسي هلجي. گيت آ، غزل آ، نظم آ، صفا پڪو عزم آ. سائين وزم وزم آ. پيو هوا ۾ اڏائي، ڪنڌ لاڻي وري لڏائي، پيو هٿن ۾ ڪڏائي، صفا ٽوئر عزم آ. پر سائين وزم وزم آ. ننڍو وڏو ناهي، وڏو ننڍو ناهي، جيء جڏو ناهي، ٿيندو ڦڏو ناهي، باقي ڊزم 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 آ. سائين اهو وزم وزم. انجڻ تي ٿوري نظر وجهه. مست شهباز بلند پرواز. انجڻ تي ٿوري نظر وجهه. ٺڪر ڀتر هضم آ. سائين اهو وزم وزم آ. هر ماڻهو موالي آ. هروڀرو ڏوهه موالين تي آ. ڪو چرس جو، ڪو آفيم جو، ڪو وري نينهن جي نشي جو موالي آ، جنهن کي سنڌيء ۾ عاشق چئبو آ. ۽ عاشق ته ويچارو هوندو ئي مجبور آ، محبوب مغرور آ. ۽ ان جي ڪري عشق هر ماڻهو ڪري ٿو. مون به ڪوشش ڪري هڪڙي ڪراڙي ڦاسائي. سوچيم ته مان به پرڻو ڪيان. ساهرن کي عرض ڪيم، بابا مون کي سڱڙو ڏيو ته مان شادي ڪيان. چيائون هڪڙو شرط آ، مائي جي تعريف ڪر، جي تعريف ڀلي ڪيئي ته ڇوڪري توکي ڏينداسين. نقاب لڳو پيو آ، ڪرسيء تي ويٺي آ. هيئن اوچتو جو پردو هٽيو ته منهنجي اندر مان آواز نڪتو. تنهنجا ڍڪڻ جهڙا هن چپڙا پرين. تنهنجو بدن سڄو ڄڻ ناتي آ. توکي ليٽڻ لاء ميدان کپي. پڪ توکي ٿي باتي آ. تنهنجا ڍڪڻ جهڙا هن چپڙا پرين. سالا جهلي بيٺا سورهيه بيهي پاتر آهن. چي بشني نياڻي جي تعريف ائين ڪبي آ. منهنجو بابا جهڙو سامان هوندو ڀلا منهنجو ته ڏوهه ڪونهي. مڙئي هڻي هنڌ ڪيائون شادڙي ٿي وئي. سال پورو ٿيو مان دعا گهري مولا پهرين پٽ ڄمي. مائي چي نه پهرين ڌيء ڄمي. ٻئي چڙي پياسين هن الڳ دعائون گهريون مون الڳ دعائون گهريون. ڄائو وري کدڙو. نه هيڏانهن جا نه هوڏانهن جا. پوء خبر پئي ته دعا جڏهن به گهرو ته گڏجي گهرو، اڪيلي دعائن ۾ کدڙا ٿا ڄمن. هاڻي ڇورو هتي ميلا ڪمائيندو، اسان جي ته ڪم جو ڪونه ٿيو. پر پوء بابي کي چيم ته منهنجي پاڻ شادي ڪراء، جيڪي ڏاڏي پوٽي هوندي آهي اها ڀلي آهي. عشق واري شاديء ۾ رڳي ڪانء هڪلڻا ٿا پون. معنيٰ گهر مان نڪري به ساهه نه ڪري. شادين جي سيزن شروع ٿيندي آهي ته پوء تقريبن هر ماڻهو ڪوشش ڪندو آهي ته شادڙي ڪجي. ڪو ڇوڪرو تورائيندو، ڪو پٽ پرڻائيندو، ڪو ڀاء پرڻائيندو. پوء ايتريون شاديون ٿي وينديون هڪڙي ڏينهن ۾ ڏهه ڏهه ڪارڊ. پوء شادي کائڻ وارو ڦاسي ويندو آهي. مان کي به هي سترهون ڪارڊ آ، ڀت کائي کائي ڇتو ٿي پيو آهيان. سوچان ٿو مان به ڪو شادي ڪري ماڻهن کان پلاند ڪيان پر منهنجي ڇوري کي الائي ڪنهن سمجهايو آ شادي نه ڪر مائي موچڙا هڻندئي. هاڻي مائي ڇو ماريندي؟ هو ته پيار ڪندي آ پر ڇوڪرو منهنجو سمجهي ئي نٿو. هاڻي گهرايانس ٿو عرض ڪيانس ابا مون به وڏا ڀت کاڌا آهن ٻيلي هاڻي ها ڪر ته پرڻو ڪرايانء.